مساء الخير عليكم. كما راكم تشوفوا اليوم راح نديروا درس جديد على آلة الجيتارة. كما راكم تشوفوا راح نديروا ان شاء الله دائما في الأغنية الأندلسية. راح نديروا اليوم حاجة جديدة اللي هي كريسي مصدر رست الديل. دوك نفهمكم واش معناتها المصدر يجي الميزان تاعو 2 sur 2 كيما النقلب. برك المصدر يجي ثقيل، هو اتقل حاجة اللي نخدموها في الأندلس هو المصدر. موراه يجي بطيحي شوية خفيف عليه، وبعد موراه يجي الدرج خفيف على البطيحي وخفيف على المصدر، ومن بعد النقلب سي 4 sur 4 et 2 sur 4 الميزان تاعو. دونك تبعوني مليح. اليوم راح نتعلموا الكريسي مصدر تاع رست الديل بدون اطاله. نبداوه. رست الديل نذكركم هو على لاغام تاعو على الدو كيما الموال وكيما المايا. فوالا هاوليك على لو دو، دونك ينطبق معاه الموال ولا المايا. دونك بدون اطاله نبداو. هاوليك كريسي مصدر رست الديل، وراكم تسبوا لي نوت تاعو على فان دو لا فيديو ان شاء الله. سول سول مي فا مي غي دو. نروحو غير بالعقل. سول سول مي فا مي غي دو. نعاودوها. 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 سول سول مي فا مي غي دو سي دو غي دو سي غي دو. عنا لو سي غراف. هاوليك غي دو سي غي دو. نعاودوه. سول سول مي فا مي غي دو سي غي دو. نعاودوها. سول سول مي فا مي غي دو سي غي دو. نعاودوها. سول سول مي فا مي غي دو سي غي دو. سول سول مي فا مي غي دو سي غي دو. سول سول مي فا مي غي دو سي غي دو. دونك نعاودوها من الأول une dernière fois ونروحو لا سويت. سول سول مي فا مي غي دو سي غي دو. une juste dernière fois نروحو لا سويت. راكم تلقاو لي نوت بيان سور على فان دو لا فيديو. سول سول مي فا مي غي دو سي غي دو سي دو ري مي سي دو ري مي. هالك سي دو ري مي. دونك نعاودوها من الاول. تبعوا معنا مليح. سول سول مي فا مي غي دو سي دو ري مي. نعاودوها. سول سول مي فا مي غي دو سي دو ري مي. نعاودوها. سول سول مي فا مي غي دو سي دو ري مي. سول سول مي فا مي غي دو سي دو ري مي. دونك نعاودوها une dernière fois نروحو لا سويت. سول سول مي فا مي غي دو سي دو ري مي. سول فا مي غي سي دو. سول فا مي غي سي دو. دونك هايلك سول فا مي غي سي دو. سول فا مي غي سي دو. دونك نعاودو من الاول حتى لهنايا. سول سول مي فا مي غي دو سي دو ري مي. سول فا مي غي سي دو. نعاودو حتى لهنايا. سول سول مي فا مي غي دو سي دو ري مي. سول فا مي غي سي دو.
نعاودو صول صول مي فا مي غي دو سي دو ري مي صول فا مي غي دو نعاودو اون ديرنيير فوا ونروحو لا سويت صول صول مي فا مي غي دو سي دو ري مي Sol fa mi ré do si do ré mi fa ré do ré mi fa نعاودو حتى لهنايا رé do ré mi fa دونك نعاودوها sol sol mi fa mi ré do si do ré mi Sol fa mi ré do ré mi fa نعاودوها Sol sol mi fa mi ré do si do ré mi Sol fa mi ré do ré mi fa mi sol mi Allez Mi sol mi ré do si do ré fa mi ré do دونك هذا واش بقى لنا مع هاد لا بروميير بارتي تاع كريسي مصدر رصد الديل مي sol mi فا مي ري دونك نعاودو حتى لهنايا sol mi fa mi ré do si do ré mi sol fa mi ré do ré mi fa mi sol mi ré mi fa sol mi ré do si do ré fa mi ré do ré fa mi ré do دونك هذا واش بقى لنا اون تو دونك نعاودو غير بالعقل حتى وين حبسنا مي sol مي فا مي ري مي sol مي هايلك وين حبسنا sol mi fa mi ré do si do ré mi Sol fa mi ré do si do ré mi fa mi sol mi ré mi fa sol mi ré mi fa sol mi ré هايلك حتى هنا نحبسو هايلك mi fa sol mi ré هايلك نعاودوها sol mi fa mi ré do si do ré mi sol fa mi ré do ré mi fa mi sol mi ré mi fa sol mi ré حتى لهنا نحبسو نعاودو sol mi fa mi ré do si do ré mi sol fa mi ré do ré mi fa mi sol mi ré mi fa sol mi ré do si do ré fa mi ré do ré fa mi ré do mi fa sol mi ré do si do ré fa mi ré do دونك نعاودوها غير بالعقل هاد لابارتي mi fa sol mi ré do si do ré fa mi ré do ré fa mi ré do نعاودو هاد لابارتي بالعقل mi fa sol mi ré do si do ré fa mi ré do دونك نعاودوها sol mi fa mi ré do si do ré mi
sol fa mi ré do si do ré mi fa mi sol sol mi ré mi fa sol sol mi ré do si do ré mi ré fa mi ré do. Une deuxième fois. Sol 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 mi fa mi ré do si do ré mi. Sol fa mi ré do si do ré mi fa mi sol sol mi ré mi fa sol sol mi ré do si do ré mi ré fa mi ré do. بعدين نروحو ليغو كي نعاودو هادية دو فوا نروحو لهنايا دو سي لا سول لا سي سي دو. هالك دو سي لا سول لا سي سي دو رé mi ré do l'aigu عندنا mi aigu هاولك mi aigu c'est la deuxième case تاع la première corde et deuxième doigt. Voilà le mi aigu تاع la guitare. Do si la sol la si si do mi ré do la sol fa mi ré do si ré mi do. Donc هذه الخرجة تاعنا do si la sol la si si do ré do la sol fa mi ré do si ré mi do. عليك نعاودوها بالعقل do si la sol la si si do ré do la sol fa mi ré do si ré mi do. Do si la sol la si si do ré do la sol fa mi ré do si ré mi do. راكم تصيبوا لي نوت تاعها بيان سور durant la vidéo. دونك بدون اطاله بقاو معنا نعاودو الكريسي كريسي نصرا فرس دي ديل او كومبلي. تبعوا معنا راكم تصيبوا لي نوت durant la vidéo. سي بارتي بور كريسي مصدر راس ديل كومبلي هاوليك وراهم يتشفيشاو لي نوت durant هاد لا فيديو. So sol mi fa mi ré do si do ré mi. Sol fa mi ré do si do ré mi fa mi sol sol mi ré mi fa sol sol mi ré do si do ré mi ré fa mi ré do. Deux fois. Sol sol mi fa mi ré do si do ré mi. Sol fa mi ré do si do ré mi fa mi sol sol mi ré mi fa sol sol mi ré do si do ré mi ré fa mi ré do. بعد نروحو ليغو do si la sol la si si do ré mi ré do la sol fa mi ré do si ré mi do. دونك هذا هو كان كريسي مصدر رصد الديل. جيسبر تكونوا فهمتوهم لي كلينات افيشي. جيسبر تكونوا فهمتوهم ولا ما فهمتوهمش تقدروا تعاودوا تولوا لا فيديو وان شاء الله راح نزيدوا نديروها في لا موندولين باش تتعلموها خير وخير. اللي حصل في لا موندولين نزيدوا نعلموها له في لا موندولين. جيسبر تكون عجبتكم الفيديو تاع اليوم وكريسي مصدر رصد الديل. جيسبر يكون عجبكم ولا عجبتكم لا فيديو ديروا جيم ديروا ابوني على الشين يوتيوب هاني بورحلة. ميرسي et à la prochaine ان شاء الله.